خیرات مدینے جی چو سبحان اللہ پڑھیے صلی علی نبی سال مولا مولا ہن سال مولا مجھو واگ والے ہن سال مولا مجھو واگ والے دعا کیوں مدینوں دعا کیوں مدینوں جلدی دکھارے ہن سال مولا مولا ہن سال مولا مجھو واگ والے ہن سال مولا جیکو جیکو مدینے پاک ہلن چاہے دعوت مت کرے موسا گج جی ہن سال مولا مولا ہن سال مولا مجھو واگ والے ہن سال مولا جو سبحان اللہ مسکین آیا کا گال نہ ہے او لج رکھا دو سائیں لج پال آیا ہے او لج رکھا دو سائیں لج پال آیا ہے کدہیں نہ سوہن لے وہن دو وسارے دعا کیوں مدینوں دعا کیوں مدینوں جلدی دکھارے ہن سال مولا مولا ہن سال مولا مجھو واگ والے ہن سال مولا چو سبحان اللہ ویٹھو پکاریا روئی روزانو سکھ یار جی کیوں آہے دیوانو سکھ یار جی کیوں آہے دیوانو سکھ یار جی کیوں آہے دیوانو ہر پل چھجا تو غم میں گزارے ہر پل چھجا تو غم میں گزارے دعا کیوں مدینوں جلدی دکھارے ہن سال مولا مولا ہن سال مولا تمام زبردست اے دو بچھوڑو سہدی کی عید دیدار خاص بار دی دل اے دو بچھوڑو سہدی کی عید دیدار خاص بار دی دل او دیدار خاص با رہ دیئے دل کیے بھلا ہت کہجے سہارے کیے بھلا ہت کہجے سہارے دعا کیوں مدینوں جلدی دکھارے ہن سال مولا مولا ہن سال مولا مجھو واگ والے ہن سال مولا عباس ڈاڈھو اداس آیاں
रखियों वेठो ही मां आस आया बस रखियों वेठो ही मां आस आया कदहें तलग दी कश्ती किनारे कदहें तलग दी कश्ती किनारे त्वा क्यों मदीनो जल्दी दिखारे हिन साल मौला मौला हिन साल मौला हजरत अल्लामा मौलाना अली अनवर हुसैनी अवां जो खिताब कंदो युखणिया पुछणिया।